توں شبیر طاہر اے اعلان کر ݙے جو کوڑیں دی الفت دے وچ کار کائنی۔ توں شبیر طاہر اے اعلان کر ݙے جو کوڑیں دی الفت دے وچ کار کائنی۔ اے شبیر طاہر حمایتی دا دل اے، ایں غیرت دے گھر اچ کوئی غدار کائنی۔ نی سکھڑی انارا کوئی دریا رکاوٹ، تعصب دی اسری کوئی دیوار کائنی۔ اے الزام میں تے جڑیندے زمانہ جو طاہر ہے پتھر، اینکوں پیار کائنی۔ اوئے میݙے پیار وچ ہے پئی کائنات شامل، برائی دے سفیریں توں نفرت کرینداں۔ میں عاشق ہاں غیرت تے مردانگی دا، میں مردہ ضمیریں توں نفرت کرینداں۔ سخاوت کریندے جو شہرت دے شوق اچ، سخی کوں ثوابی میں کائنی منیندا۔ جو خود کوں نہ بدلے زمانہ بدالے، اوکوں انقلابی میں کائنی منیندا۔ میں سچے جزیرے دا مومن مجاہد، تھیوے خرابی۔